يقف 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 يقف، سكر فمك، يقف، نقز نقز، امشي قدام، امشي قدام، امشي قدام، سكر. اهرب طاهر. ايش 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 ايش، impossible والله. حمد، وينك حمد؟ ça va؟ وينك وينك محمد؟ شبيك؟ ها؟ ما تخرج في نحيت هكا العبيد. شفت نحى شليغم وعمل نحيت الشليغم واللحيه، شبيك؟ ما تخاف. لا احمد ولا طولت حمد. شعرك محمد. يا ودي شبك في اسمي. impossible، هاي نمشي هاي. يا اخي انت ربي بعثك ليا قذافه الليل. برافو عليك، شنو؟ ايش بيه؟ وطولت شعرك زياده. يمك. ما شاء الله عليك والله. يا ودي. محمد طول شعره، مش بيك قصرت؟ مش قلت ما عادش دوش؟ هاك شربت بالمية، ما عادش دوش. يا ودي اسمعني. إيش انت بيك؟ بعث بيه، لي صلي على النبي. ربي بعث لي. السلام عليكم، السلام عليكم. سلام. ça va؟ صحيح، juste نقدم لك روحي، احنا شركة سمية جونيليت، شركة جديدة في تونس، نصنعوا في produit حاجة جديدة، حاجة طايرة على الاخر، حتى في الملابس الداخلية وفك فهمتني. حبينا juste ناخذوا راي الشعب في انه يعني كتجربة يعني باش نكونوا نحن كشركة مصنعة جديدة في تونس واحد، حبينا ناخذ راي الناس الكل. به عندنا نقدم لك ال produit، عندنا جونيلا حريمي، يعني فهمتني، بوستو قلصون هذه يعني مش كيما نشوفوا européen، فهمتني، من النوع الرومي، فهمتني. حبيت juste معناتها كان نجموا معناتها نجموا نقيسوها عليك ولا حاجة فهمتني، ونشوفوا معناها نشوفوا ال taille. يا دي استنى، taille وانا شنية تقيس عليا صح؟ ها؟ يا دي شنية تقيس عليا صح؟ شنو هي؟ شبيه؟ شنية لشنية صح؟ لا، نحن رانا شركة محترمه. خلينا انا شركة وانا نحكي لك، خلينا نحكي لك، شنية؟ شنو ما عجبكش في ال plan نجيبه روج. سامح. ايش خلوا شركة خلوا. هذاك في الابيض، في الابيض هذاك. عندي انا ابيض وانا اصفر وانا احمر وانا احمر. هو في الابيض، والله في الابيض. برا صح، برا. اي ما تحبش في الابيض؟ اهرب طاهر، ما تلفتش وراك اخوي، اهرب. يا اخويا والله في الابيض شباب وحق محمد. ليه تعرف انت ناخذ لك في الاحمر؟ ليه؟ صلي على النبي. السلام عليكم، ça va؟ صح، لاباس يا حاج؟ نقدم لك روحي، سي العاطي بن جمعه، شويره vendredi، الانسة سونيا اشبال. احنا جمعية للتبرع بالدم والغاز الطبيعي، كان تشرفنا ان تتبرع لنا بالدم للفائدة العامه. يعني تعرف اليوم اللي السبيطارات فيها مشكلة كبيرة ياسر في امور ضعف في الاقتصاد الدمي والغاز سي الطبيعي. العاطي متر وسبعين. قيدي متر و70، متر و70. 70. تفضل معي مهدي، تفضل تفضل يا مهدي. باهي. هي حرة، عندك حرية اختيار est-ce que تتبرع ولا ما تتبرعش. نتبرع انا. تبرع يعني. اما مانيش فاهم الموضوع بالباهي، مع numéro سبدريه ما تتبرعوا. سي العاطي. انا سلعة. 45، قيدي 45. 45. باهي، مادام يتبرع مالا نشوفوا لا فهمت انا الموضوع. يا عايش كيف فضلك، خلينا نخدموا خدمتنا، بسم الله بسم الله. ولا لعب. يلا يا عايش. شنية هذه؟ ها؟ شنية هذه؟ شنو هي؟ شنو هذي. هذه؟ شبيه؟ هذه شنية؟ هذه زريقه. تحكي بالرسمي؟ أنا نحكي بالرسمي. هذه مع شنو؟ تبرع واحد أيوة، وجمعية. جيب لي الحاويه يا عايش. انت برا قالوا حاوية. شنية؟ لا نحطك في حاوية. شنية؟ برا صح. عليه ايش بيه؟ برا بعتني ما يا عايش. بطلت ما عادش في باش تخرج لي بيه مسارني هذايا، شنو شنية؟ باش تعمل له هذا؟ مش جبت لك بيه طرف إيه، دم. ماهيش تاع دم هذايا. يا عاي اوه. بدون زاد. أه؟ ميساج. ميساج. برا. ها؟ برا. شنو برا؟ برا بعتني. يا مادموزيل يا عايش. بطلت ما عادش. عليه ليه يا عايش؟ شبيك؟ يجي صباح خير. وقتاش تجي الكارة؟ 7:30. 7:30. بعد. علاش باش نبعد؟ اركش من غادي. واه. اركش غادي، اركش اركش غادي. خلينا. حبيت نذوقك انا جرانا. ما تذوقنيش ما تذوقنيش، شنو شنو برا الصباح، برا ابعد برا. صبح انت يا صبيح، اش قلت لك انا؟ قلت لك بعد. تجي. بعد اركش غادي، شنو هي هذه؟ شنو هي هذه؟ شنو هي؟ سايب سايب، صرت عماد في العبيد. صرت عماد، بعد بعد الصباح، خلي الواحد يمشي يخدم على ده يذوق granola bar. سايب تم. تليفوني. بنينة؟ باهي مريقل. ها؟ مريقل. زيتو. طيب. شتيحك السكر. لا. ليش باش نذوقك باللوز؟ ها والله. برا. كعب اخرى باهي، ذوقها ميسي، ذوقها باللوز. شبيك ما تاع granola bar هذه جديده، healthy مش يا ربي سي يا صباح. كمل. كمل. بنينة؟ بنين هذا. بلاش رايك؟ باهي. تعرف ايش رايك؟ شنو نوع؟ granola. حبك سفير وماسك لي سليم، حبك من جو طفيل، حبك من جو طفيل، قلبي ما كانش مطيع، حزن وما لقاش مطيع. السلام عليكم، ça va؟ رسميتك شنو؟ شنو هي هذي؟ اه؟ شبيك؟ اما نقرب تواليت ولا حاجه نغسل فيها هذي يدي. شنو هي هذي؟ حدا عندي désolé. شنو هي هذي؟ عندي désolé، باش خلينا نغسل شنو هو يدي. désolé؟ العذر. شنو؟ العذر باش نمشي. عذر ربي، انت شبيك؟ شبيك؟ صلي على النبي، شبيك؟ ليه عاد ليه عاد ليه عاد؟ تو انا مسح فيك تمسح فيا. شنو نحب على التواليت. انت شنو هي تمسح؟ شبيك؟ يدي normal انت. صلي على النبي، شبيك؟ شبيك؟ يا زلمة، مريض. يبعد. مريض، ها شوف ها شوف. يبعد. شبيك؟ هاك شوف. يبعد. لا هاني بيش بيك، ها بيش بيك، ايش ما تخافش، ايش ليه ليه ليه؟ صلي على النبي، برسمك ليه؟ شبيك يا دي؟ شبيك؟ ما تخاف يا دي، ايش خلينا نوريك، ايش ما تخافش. السلام عليكم. برسمك دبوزة ماء وواحد تروبيكو. دبوزة مية وكعبة كيك. دبوزة ماء وواحد تروبيكو. ها؟ دبوزة ماء وواحد تروبيكو، مش كيك. دبوزة الماء وهذيك كعبة كيك. يا ودي تروبيكو، تروبيكو jus اللي يتشرب. هذا تروبيكو. مش هادي هذايا. اسمع ها. يا معلم ركز معايا. معاك. تروبيكو تروبيكو. شبيه؟ نحب تروبيكو، شنو شبيه؟ مربي معاه شبيه؟ شبيك؟ صلي على النبي ها. صلى الله عليه وسلم. باكل دخان ودبوسة الماء هذوما. استغفر الله العظيم يا معلم، شنو هي 12000 يا ودي؟ باكو تروبيكو. لا عاود لي والله نسمع. يا معلم. اخوي. تسمع فيا؟ نسمع توا؟ فيك، نسمع. باكو تروبيكو. مش بيك تصيح. باهي يا خويا سامحني انا الغلط، باكو تروبيكو يا ودي، باكو تروبيكو تروبيكو نشرب jus نتاع الصغار، عرفتو؟ لون orange. تشرب حاجه تاع صغار؟ يا ودي شي يهمك في امي انا شنو نشرب يا معلم؟ ما كانش خلينا نتحرك على روحي، يهديك ربي عليها هك. هي الدبوسة. يا ودي خليها دبوس الماء. طيب باهي، ها حطوا معاها مد باك تروبيكو تو ناخذهم هذا. وسع بالك، كل شيء يجي بس باكو دخان وكعبه كيك هذوما 13400. يا ودي شنو هي باكو دخان ومدت لي سناك ولا شنو؟ والله لا سمعت. باهي شو هم زدت نوسع فيه، باهي دبوس زمان متفاهمين. هاي. وباكو تروبيكو. وباكو دخان والكيك شكون؟ يا ودي شي قلت لك مد لي انا باكو تروبيكو، باكو واحد هذا على هكا دخلتني بعضي يا معلم. باكو تروبيكو نوريك تصويرته، باكو تروبيكو باش تعرفوا. ما فهمتش والله لا فهمت. باهي مالا هي. خليهم باش ناخذ مد باكو تروبيكو خراو. ها وباكو بنت وطلع عملك سوق. يا معلم شوي. في هذه اللقطة عولنا على خدمات أصدقائنا مهندسي الطيران زياد بن عياد وعبد الرحيم العلمي باش نحولوا درون إلى عبيثة، وحطينا الكاميرات نتاعنا على قرب المقبرة في ليلة من الليالي. فما ضحايا. اوه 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 normal تكمل فيه كله عليه. يا مش شوي نشرب قاع. شي باش تشرب؟ يفكلوا. يا كملت تقول لي تشرب زاك عبتون سايب باكل او او. نعم. عيطت لي. ما عيطلكش سامحني، نحكي مع صاحبي. تساوك يا اخي، شو كيفاه؟ تساوك. لا والله ليه نحكي انا وصاحبي على باكل او. تحكي مع باكو. يحكي معايا. نحكي مع صاحبي على باكل او، مش على مع نحكي مع باكل او. مهبول نحكي مع باكل او. او او يا ودي هاني بشوي. قليل حيه انت. شنو؟ بالرسمي تساوك مش حكيت. كيفاه؟ زيد تقول لي تحكي مع باكو. دي سنة اخي نحكي مع صاحبي، صاحبي عيط لك يعجبكش. لو ما زلت بحذاك تقول لي هو نحكي مع صاحبي على باكو او بيريس. تيجي تشرب بيريس؟ ايش والله ما كي تحب تشرب تشربوه، هتا شربوك ايش؟ حطوا ال glaçon ولي ابن. يملا او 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 هاي انا نمشي او. والله ما نفرقكم من بعضكم. هاي يا معلم فتك عليك. ايش معاه انت تساوك. سأل عني بيه سيب سيب.